اس ٹائم میں نانگی بازار وچ موجود ہاں اور صبح نا ٹائم ہے، ماشاءاللہ کافی رش ہے روڈ پر، ٹریفک بھی بے شمار جان لگی ہے اور پیدل بھی کافی عوام جیہڑی ہے ٹرن لگی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں عامر ہاں، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ اگے میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیروں خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دوواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک ہور نئی ویڈیو لے کے ساریاں بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ کچھ دن پہلاں تساں میرے یوٹیوب چینل تے میرپور نے سب توں بڑے بازار اور سب توں فیمس اور سب توں مصروف ترین بازار نانگی نی ویڈیو تکی ہوسی۔ یو کے توں فرمائش سی علیم صاحب نی، انہاں کہیا سی کہ تسی نانگی بازار نی ڈرون نی مدد نال ویڈیو بنا کے تے اپنے چینل تے اپلوڈ کرو۔ او میں ویڈیو بنا کے اپنے چینل تے اپلوڈ کیتی سی۔ میں سوچیا کہ نانگی بازار نی ڈرون نال تے ویڈیو بنا کے اپنے چینل تے اپلوڈ کر چھوڑی ہے، کیوں نہ نانگی بازار نی ویڈیو بنا کے بھی اپنے چینل تے اپلوڈ کیتی جائے، کیونکہ کافی بھیناں بھرا نا جیہڑے اس ایریے نال تعلق رکھنے آلے ہونگے اور اس ویڈیو کی تکنا چاہنے ہونگے، کیونکہ اس توں پہلاں بھی میں نانگی بازار نی ویڈیو بنا کے میں اپنے چینل تے اپلوڈ کیتی سی تے کافی بھیناں بھراواں اس ویڈیو کی پسند کیتا سی۔ تساں اس توں پہلاں جیہڑی ویڈیو تکی سی، او نانگی بازار اور نانگی نے ایریے نی سی، او ڈرون نی مدد نال میں ویڈیو بنائی سی۔ انشاءاللہ جیہڑی اج میں ویڈیو تساں نال بنا کے شیئر کرن لگا، اے ویڈیو انشاءاللہ پورے نانگی بازار نی ویڈیو ہے اور ایک کیمرے نی مدد نال بناساں۔ نانگی بازار موجود ہاں تے انشاءاللہ تساں کی پورے نانگی بازار نی سیر کرواساں اور نانگی بازار نی ویڈیو بنا کے اپنے چینل تے اپلوڈ کرساں۔ ویڈیو شروع کرنے توں پہلاں ساریاں بھیناں بھراواں اگے ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو تے نال بیل نا آئیکن لازمی پریس۔ میری بائیں طرف پلازہ ہے، محمدی پلازہ ہے، جیہڑا اس ایریے چ موبائلاں نی ایکسیسری نی وجہ توں بہت مشہور ہے۔ اور سامنے تساں کی بینک نظر آنے لگے نا۔ ادھر بھی میری بائیں طرف تساں کی دکاناں نظر آنے لگیاں نا۔ سامنے جے ایس چوک ہے۔ اسی چلنے آں اگلی طرف، تساں کی اس ایریے نی سیر کروانے آں۔ تے دوبارہ یو ٹرن لے کے تے فیر چلنے آں اندر بازار نی طرف۔ نانگی بازار توں جیہڑا اگلا ایریا ہونا ہے شروع، او ہے کلیال نا۔ اے ریڑھی تے تساں کی نظر آن لگی ہے، گنڈیری وغیرہ اور بیر ان ٹائم دی۔ یو ٹرن لیا ہے روڈ نی دوسری طرف توں، کافی رش سی۔ تے اس سائیڈ، دوسری سائیڈ تے آئے آں، ادھر مونگ پھلی نی ریڑھی تکو لگی جناب۔ کیا بات ہے جی نانگی بازار نی۔ میرپور نا جیہڑا سب توں بڑا بازار ہے، او نانگی بازار ہے، کیونکہ اس بازار وچ یہ ہر طرح نی ورائٹی موجود ہے۔ اور تساں کپڑے نی ہووے ریلیٹڈ، جتیاں نی ہووے، اس توں علاوہ جیڑا سب توں مین اتھے دکاناں موجود ہن، او نے جیولری نیاں۔ پورا صرافہ مارکیٹ ہے اس بازار نے اندر۔ اتھوں اسی بائیں مڑنے آں تے کرانے آں تساں کی باقاعدہ جیڑا ایریا رہ گیا دوسرا نانگی بازار نا، اس ایریے نی سیر۔ سامنے تساں کی سیل میلہ دکان نظر آ رہی ہے، اگے ریحان کپڑے نی دکان ہے۔ میری بائیں طرف ڈیکوریشن نی دکان تساں کی دسن لگی ہے۔ اگے سنیاریاں نیاں دکاناں ہن میری بائیں طرف۔ مکمل اس ایریے چ تساں کی نظر آون لگیاں نا جیولری نیاں دکاناں، سنیاریاں نیاں، اس پورے بازار نے اندر۔ ڈار جیولرز کافی فیمس دکان ہے۔ دوواں سائیڈاں تے مکمل جیولری نیاں دکاناں۔ اس ایریے نا جیڑی سب توں بڑی سنیارا مارکیٹ ہے، او اس ایریے چ ہے۔ اس سائیڈ اساں کی ہول سیل نیاں دکاناں نظر آون لگیاں، کریانے نیاں۔ اگے بس آ رہی ہے جناب میرپور کھڑی شریف جاتلاں آلی، کیونکہ میری بائیں طرف نیچے روڈ جانی ہے، ادھر اڈا گڈیاں نا۔ سامنے اساں کی دکاناں نظر آون لگیاں ماشاءاللہ۔ نانگی بازار نی کیا بات ہے جی۔ رکشے کھڑے نے، ادھر سبزی نیاں دکاناں نے، اگے مکمل سبزی نیاں ریڑھیاں لگیاں نے، فروٹ وغیرہ، مالٹے، سیب، کیلا تساں کی نظر آون لگے ہے۔ سامنے ہول سیل نیاں دکاناں نے، کریانے نیاں۔ میری دائیں طرف ایک چھوٹا جہا پارک ہے۔ سامنے تساں کی سنیارے نیاں دکاناں نظر آون لگیاں۔ اے برٹش جیولرز ہے، کیونکہ جتنے بھینا بھرا انگلینڈ توں تکنے ہو، او برٹش جیولر کی لازمی وزٹ تساں کیتا ہوسی، کیونکہ کافی فیمس اے سنیاریاں نی دکان ہے برٹش جیولرز، جس تے میکسیمم جیڑے بھینا بھرا انگلینڈ توں آونے نا، او زیادہ تر اسے دکان پر وزٹ کرنے۔ اس ٹائم میں مین روڈ پر موجود ہاں اور میری بائیں طرف میرپور نے جیڑے فیمس ہوٹل ہے نا، الجبیر ہوٹل، دا او سامنے تساں نظر آون لگے ہے۔ اس توں اگے ریجنسی ہوٹل ہے، سامنے وی تساں نظر آون لگے ہے۔ سامنے ریجنسی ہوٹل ہے۔ اے جیڑی مارکیٹ ہے، اس مارکیٹ وچ مکمل ہے گڈیاں نیاں دکاناں نے، گڈیاں نے سپیئر پارٹ، ہول سیل اور اس تو علاوہ مکینیکل جیہڑیاں دکاناں نے، او ساریاں اس مارکیٹ وچ ہن۔ اے پورا جیہڑا ایریا ہے، گڈیاں نے ریلیٹڈ ہے۔ سامنے تساں کی نظر آون لگیاں کاراں وغیرہ کھڑیاں اور دکاناں نظر آون لگیاں، مکمل ڈیکوریشن وغیرہ نیاں، کاراں نا سامان ہے۔ اس طرف وی اور میری بائیں طرف جیہڑی روڈ جان لگی ہے، ادھر نیچے گڈیاں نا اڈا ہے۔ گڈیاں نے اڈے نی ویڈیو آلریڈی بنا کے اپنے چینل تے اپلوڈ کیتی ہے۔ اگر کسے بھینا بھرا تکنی ہوئے تے وزٹ کر کے چینل تے تسی تک سکنے ہو۔ سیف الملوک کیفے ہے، کراچی بریانی، چپل کباب، کافی ہوٹل ہیں، دیسی ڈھابے بنے ہیں اور کافی رش ہے اس ٹائم۔ جیسا کہ میں تساں کی ویڈیو وچ پہلاں دسیا کہ نانگی بازار جیہڑا ہے میرپور نا سب تو بڑا بازار ہے اور سب تو زیادہ رش جیہڑا ہے او نانگی بازار نے اندر ہونا۔ میری بائیں طرف مکمل میڈیکل سٹور ہے نا، اور میری دائیں طرف سرکاری ہسپتال ہے، جیہڑا میرپور نا ڈی ایچ کیو ہے ہاسپٹل۔ ایمبولینس وغیرہ باہر کھڑیاں نے، ہسپتال نے مین گیٹ نے۔ ایوب کیفے تساں کی نظر آون لگی ہے، جیہڑا میرپور نا بہت ہی پرانا اور فیمس ہوٹل ہے۔ اور میری بائیں طرف مسٹ یونیورسٹی ہے۔ اے مین گیٹ ہے مسٹ یونیورسٹی نا۔ ادھر رکشے وغیرہ کھڑے نا۔ امید کرنا اج نی میری ویڈیو سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی لائک کرو، شیئر کرو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ، تے نال ہی جیہڑا سبسکرائب نا بٹن ہے لازمی پریس کر چھوڑو۔ تے بہت جلد نئی ویڈیو لے کے سارے بھین بھراواں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ تب تک نی اجازت دیو، اپنیاں دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔